صبح فتئی رات گئی آدھا ات کیوں ہو رودو رادا دی بانت سلا کرمال آدھا جنت ننیو نادا دی قرآن پران کونو موتو قرآن پران کونو گئی سور قرآن پران زندگیوں تھرو دو قرآن پران دود منصور یمو پر قرآن تمو شب روز ودو ودان ودان گو کچن نور لا الہ الا اللہ صحیح کروں وہی کروں پنن پان وجود تروی موجود سروں ہر مکھ وچھوں پننوئی پان علما پرو وف کے حوصی سلچو زاگان اکیس کوچو گمان اسچی خاصی تتنو مکلے سا سمجھ کینسن قبر چھئی پوشن شہرے کینسن قبر چھئی کہہ گئی صاحبو جانے ویرے کہہ گئی زیرے اکی گمراہ محمد چوریا برحق گزرو تمنیش اند نئی دین کنیائے جانت پان ید تمن پیر بنزرا سوئی چھئی
توڑ کے بڑھ رہا کا